اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ مالدیپ ہک مسلمان ملک ہووݨ دی وجہ نال آر ایس ایس دی حمایت یافتہ بھارتی ہندوتوا حکومت دا ہدف ہے۔ بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت اپݨے توسیع پسندانہ پالیسیاں دے تحت نہ صرف مالدیپ دے اندرونی معاملات وچ مداخلت بلکہ اپݨے قدم ڄماوݨ واسطے مالدیپ وچ سرمایہ کاری بھی کر رہی ہے۔ بھارتی اثر و رسوخ مالدیپ دی خود مختاری اور آزادی واسطے نقصان دہ ہے۔ ماہرین دا آکھݨا ہے کہ ودھدے ہوئے بھارتی اثر و رسوخ دی وجہ نال مالدیپ دی اسلامی اور ثقافتی اقدار کوں بھی شدید خطرہ لاحق ہے۔ آر ایس ایس دی زیر قیادت توسیع پسندانہ پالیسیاں دے تحت ہندوتوا طاقتاں مالدیپ وچ آبادیاتی تبدیلیاں آنݨ واسطے کوششاں کر رہیاں ہن۔ بھارت مالدیپ دے صدر صالح اتے اثر انداز ہو رہیا ہے تاکہ او اپݨی حکومت وچ بھارت نواز پالیسیاں کوں جگہ ݙیوے۔ اس وقت مالدیپ وچ برسر اقتدار حکومت اپݨے لوکاں دے نقصان دے عوض بھارتی کٹھ پتلی دی طرح برتاؤ اور نکے نکے مالیاتی فوائد واسطے مالدیپ کوں بیچ رہی ہے۔ مالدیپ حکومت دے بارے وچ اے بھی تاثر ہے کہ او بھارت دے آکھݨ اتے ملک دی اسلامی ثقافت کوں خراب کرݨ دی کوششاں کر رہی ہے۔ حال ہی وچ مالدیپ وچ 20,000 بھارتی ایجنٹاں کوں آباد کرݨ دی کوشش بھی مالدیپ کوں بھارتی کالونی وچ تبدیل کرݨ دا ہک حصہ ہے۔ بھارت اپݨے فوجی اور دوئے ساز و سامان کوں مالدیپ دی سرزمین اتے پہنچا چکیا ہے تاکہ مالدیپ کوں کسی بھی وقت او اپݨے فوجی اڈے وچ تبدیل کر سکے۔ مالدیپ وچ بھارت نام نہاد تعلیمی اور معاشرتی مراعات دے ذریعے نوجواناں وچ بھی اپݨا اثر و رسوخ پیدا کرݨ دی کوششاں کر رہیا ہے، جیڑھا مالدیپ دی خود مختاری اور آزادی واسطے سخت نقصان دہ ہے۔ مالدیپ دے داخلی معاملات وچ مودی حکومت دی مداخلت اس دے توسیع پسندانہ عزائم دی نشاندہی کر رہے ہن۔ کورونا بحران اور اندرونی بدحالی تھیں ہٹ کے اگر دیکھیا ڄلے تے بھارتی حکومت دی پوری توجہ اپݨے گوانڈی ملکاں وچ دہشت گردی اور کمزور گوانڈی ملکاں وچ زور زبردستی اپݨا اثر و رسوخ بڑھاݨے وچ مرکوز ہے۔ بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت دی توسیع پسندانہ پالیسیاں نہ صرف خطے وچ امن کوں متاثر کر رہیاں ہن، بلکہ بھارتی جارحانہ اقدامات سن پورے جنوبی ایشیا واسطے بڑا خطرہ پیدا کر ݙتا ہے۔ اس تھی پہلاں کہ مچ چیر ہو ڄلے، عالمی برادری خاص طور اتے اقوام متحدہ کوں بھارتی توسیع پسندانہ پالیسیاں دا فوری نوٹس گھنݨ دی ضرورت ہے۔